السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد من دروس قناة زاد النجاح. إن شاء الله فيديو اليوم تلقاكم كامل بخير. اليوم رايحين نشوفوا مراجعة عامة للفصل الثاني لتلاميذ السنة الأولى متوسط في مادة اللغة الفرنسية. وكالعادة بالنسبة للناس اللي أول مرة تشوف القناة نقول لكم أهلا وسهلا ومرحبا بكم، شرفتوا القناة بحضوركم معنا. ما تنسوش ديروا جيم وتابونيو في القناة لكي يصلكم جديد الدروس والفيديوهات التي سنقوم بتنزيلها بحول الله. إذا أحبائي نبدأ على بركة الله. Donc on commence par la reformulation. D'abord, c'est quoi la reformulation? Donc la reformulation consiste à formuler des pensées de façon plus claire. وش معناها؟ معناها la reformulation هي إعادة صياغة جملة ولا فكرة ولا كلمة بطريقة أخرى تكون أكثر وضوحا. وكي نستخدموا la reformulation on utilise هاد les deux expressions اللي هما autrement dit et c'est-à-dire. مثلا أنا قلت كلمة وممكن بعض الناس مش حين يفهموها، نعاودو نغفورمولوها بطريقة أخرى، يعني أننا نعاودو نصيغوها بطريقة أخرى تكون أكثر وضوحا باش توضح أكثر. نشوفو دي زيكزامبل باش نفهمو أكثر. باغ اكزومبل عندنا هاد ليكزامبل le robot, autrement dit la machine automatique. جهاز الروبوت autrement dit معناها بعبارة أخرى la machine automatique الآلة الأوتوماتيكية. هنا واش درنا؟ لو روبو عاودنا شرحناه أو عاودنا صغناه بطريقة أخرى. ممكن كاين الناس ما تفهمش واش معناتها كلمة روبوت، دونك نعاودو نصيغوه بطريقة أخرى نقولو هو آلة أوتوماتيكية، c'est la machine automatique. نزيدو نشوفو le deuxième exemple. عندنا le téléphone portable c'est-à-dire sans fil. الهاتف المحمول معناه لاسلكي. وش معناها تليفون بورتابل؟ معناتها محمول معناها بدون أسلاك sans fil c'est-à-dire sans fil. هنا عاودنا وضحنا، ممكن كاين ناس ما تفهمش سي كوا بورتابل، نقولها بلي هو sans fil بدون أسلاك باش نوضحوا الفكرة ولا الكلمة أكثر. دونك في لا reformulation نستخدموا هاد لي دو اكسبريسيون. بالنسبه لتلاميذ السنه الاولى المتوسط نستخدموا هاد لي دو اكسبريسيون اللي هما autrement dit et c'est-à-dire. autrement dit معناها بعباره اخرى، c'est-à-dire اللي هي معناها. دونك تصيبوها هذه بزاف. باغ اكزومبل نمدوها لكم في لي دوفوار ولا في الكومبوزيسيون، يقول لكم relève du texte une reformulation، استخرج من النص une reformulation. هنا تستخرجوا تحوسوا في النص على كلمه autrement dit ولا c'est-à-dire، مي ما تجبدوش، ما تحطوش غير الكلمه autrement dit وحدها ولا c'est-à-dire برك، نو لازم تحوسوا في النص وتحطوها كامل الجمله كيما هنا لو روبو autrement dit la machine automatique. دونك هذه كامل c'est une reformulation. دونك على حسب النص تاعكم وعلى واش كان يتحدث، ولا كنتو تحكيو على الانترنت ولا لو تيليفزيون ولا peut-être l'ordinateur. دونك تجبدو كامل الجمله، ما تديوش غير autrement dit ولا c'est-à-dire. دونك تديو كامل الجمله. Voilà. On passe maintenant la définition. Donc la définition هي التعريف. On utilise فيها le verbe être. Donc par exemple نقولو le téléphone portable est un moyen de communication. هنا رانا نديرو لا ديفينيسيون تاع لو تليفون بورطابل، يعني رانا نعرفو في لو تليفون بورطابل رانا نقولو بلي هو وسيله للتواصل، est un moyen de communication. في المثال الثاني نقولو لو ترام est un moyen de transport. ترام هو وسيله للنقل او التنقل. دونك نشوفو بلي لو فيرب être هنايا اي راهو كونجوغي في لا troisième personne du singulier وفي لو بريزون بيان سور. دونك نشوفوا بلي راه يساعدنا باش نديرو لا ديفينيسيون. نقدروا ميم اون تروف باغ اكزومبل سي نقولوا لو ترام سي ان موين دو ترانسبور، لو بريزونطاتيف سي ان موين دو ترانسبور. دونك في لا ديفينيسيون سي بو اي ولا سي نعرفوا بلي عندنا اون ديفينيسيون. نشوفوا maintenant les synonymes. Donc les synonymes ce sont des mots qui ont le même sens, un sens identique ou un sens voisin
proches. دونك لي سينونيم هما المرادفات. دونك هما كلمات عندهم نفس المعنى، يعني معنى مطابق ايدنتيك، ولا يكون عندهم ان سونس فوازان، يعني يكون معنى مشابه او قريب. نشوفوا دي زيكزامبل. فيلو لو سينونيم تاعها بيسيكليت. كونتون لو سينونيم تاعو سي heureux، فرح وسعيد. dire يقول لو سينونيم تاعو سي prononcer، ينطق. doucement le synonyme تاعو lentement، يعني ببطء. برك هنا vous devez faire attention. le mot تاعنا كي يكون un nom، le synonyme اللي نجيبوه لازم يكون un nom aussi، كيما bicyclette، vélo. bicyclette ce sont des noms. content et heureux هما des adjectifs. donc انا كي يقولكم par exemple يقولكم relève le synonyme du mot content، نتوما تروحوا تحوسوا على un mot واحد اخر يكون adjectif كيما هو، باسكو content c'est un adjectif. donc حنا كي نجيبو لو سينونيم تاعو نجيبوه يكون adjectif. كيما يكون عندنا verbe نجيبو لو سينونيم تاعو verbe. adverbe نجيبو adverbe. donc لازم يكون عندهم لو ميم تيب غراماتيكال. فوالا donc ان شاء الله يكون c'est clair. On passe maintenant les antonymes. Donc les antonymes ce sont des mots qui ont un sens contraire. donc les antonymes هما الأضداد، يكونوا عندهم معنى معاكس contraire، c'est-à-dire العكس، يعني الضد. في لي زونتونيم عندنا دونك عندنا دي زونتونيم اللي نقدروا نفورميوهم بلي بريفيكس اي ام اي ان اي ار اي ال اي ديس، وكاين دي زونتونيم وين الكلمه تتبدل كاريمون. نشوفوا دونك هادوما لي زونتونيم اللي بداو اللي نقدروا نفورميوهم بان بريفيكس. عندنا باغ اكزومبل بولي. بولي لو كونترير تاعو سي امبولي. دونك بولي هو لو راديكال سيزير لا راسين، يعني مصدر الكلمه. نزيدو لها بريفيكس. وشنو هو لو بريفيكس؟ سيزير الحروف اللي تكون قبل لو راديكال. هنا دونك راه قبل لو راديكال نعيطوا لهم لي بريفيكس. زدنا لها لو اي ام امبولي. بولي مؤدب، امبولي غير مؤدب. وخصناش نزيدو لو اي ام كي تكون الكلمه تاعنا اس كومونس باغ ان بي ولا ان بي ولا ان بي، نزيدو لو بريفيكس اي ام. فوالا. جوست عادل، انجوست غير عادل، زدنا لو بريفيكس اي ان. وهنا لو اي ان نزيدو سا ديبون، ما عندوش قاعده كيما لو ام كيما لو بي ولا لو بي ولا لو ام. دونك سا ديبون، مع الوقت توالفوهم. régulier منتظم، irrégulier غير منتظم. وزدنا لو بريفيكس اي ار. اي ار نزيدوه كي يكون الكلمه تاعنا تبدا بالحرف ار بلا لتر ار. lisible illisible. دونك وقتاش نزيدو لو بريفيكس اي ال كي يكون الكلمه تاعنا تبدا ب ان ال. agréable لو كونترير تاعها ولا لونتونيم تاعها سي désagréable. دونك نديرنا لو بريفيكس ديس. ديس وقتاش نزيدوه كي يكون الكلمه تاعنا تبدا بان فوايل كيما ا او يو او اي اكسيتيرا. دونك لي فوايل ولا تكون تبدا بان اش نديرو le préfixe des. Voilà. نشوفوا maintenant les autres antonymes. donc عندنا gentil. le contraire تاعو c'est méchant. هنا الكلمه تتبدل كاريمون. gentil معناها انسان طيب، méchant معناتها انسان شرير ولا. aime contraire تاعو c'est déteste، يحب يكره. petit صغير. le contraire تاعو c'est grand، كبير. beau جميل. le contraire تاعو c'est laid، بشع. jeune l'antonyme تاعو c'est vieux، شاب وعجوز. ami l'antonyme تاعو c'est ennemi. donc ami هما أصدقاء، des ennemis أعداء contraire. voilà donc هادو هما les antonymes. نشوفوا l'expression de la cause. l'expression de la cause اللي هي الجملة السببية. d'abord c'est quoi la cause؟ la cause هي la raison d'un événement ou d'une action، يعني هي سبب لحادث ما. وباش نعرفوا حنايا باش نقدروا نعرفوا السبب نطرحوا سؤال لماذا. on pose la question pourquoi. donc في l'expression de la cause عندنا deux types de phrases. عندنا la phrase simple و عندنا la phrase complexe.
Donc نشوفوا la phrase simple باش نكسبريميو la cause في la phrase simple عندنا هاد les deux mots اللي هما grâce à ou à cause de. Donc نوتيليزيو هاد les deux mots grâce à ou à cause de. grâce à اللي هي بفضلي و à cause de اللي هي بسببي. دونك كي يكون عندنا سبب يكون عندنا سبب ايجابي بوزيتيف حاجه مليحه نكسبريميو فيها لا كوز بغراس ا. وكي يكون عندنا سبب سلبي صدر حاجه ماشي مليحه حاجه نيجاتيف نكسبريميو فيها لا كوز ا كوز دو. دونك قلنا غراس ا اللي هي بفضلي. مور غراس ا عندنا توجور ان جروب نومينال في الجمله تاعنا. مور غراس ا يجي موراها ان جروب نومينال. نشوفوا ليكزامبل نقولوا il peut tout manger grâce à sa bonne santé. هو يستطيع أن يأكل كل شيء بفضل صحته الجيدة. دونك السبب تاعنا هنا هو راه حاجة مليحة حاجة بوزيتيف. دونك sa bonne santé حاجة يعني صحته الجيدة حاجة مليحة نكسبريمي فيها لا كوز بغراس ا. نقولوا pourquoi il peut tout manger. pourquoi grâce à sa bonne santé. لماذا هو يستطيع أن يأكل كل شيء بفضل هو يستطيع أن يأكل كل شيء بفضل صحته الجيدة. دونك فوالا هذه هي. و grâce à موراها ان جروب بريبوزيسيونيل دو كوز. كيقولوا لنا شنو هي لا ناتور غراماتيكال مور grâce à نقولوا جروب بريبوزيسيونيل دو كوز. نشوفوا à cause de. à cause de اللي هي بسببي. دونك la même chose مور à cause de يكون عندنا ان جروب نومينال. وقلنا à cause de نستعملوها كي تكون عندنا حاجه ماشي مليحه يعني يكون السبب تاعنا سلبي نيجاتيف. نشوفوا اكزامبل il mange très peu à cause de sa mauvaise santé. il mange très peu يعني هو راه ياكل قليلا جدا بسبب صحته السيئه او لا بسبب مرضه لانه راه مريض. دونك بما انه راه مريض ما يقدرش ياكل كلش باسكو راه مريض. دونك سا موفيز سونتي حاجه ماشي مليحه نيجاتيف. هنا لا كوز راهي نيجاتيف دونك نستعملوا فيها ا كوز دو. فوالا امور ا كوز دو عندنا ان جروب بريبوزيسيونيل دو كوز. فوالا دونك قلنا في لا فراز سامبل لا كوز نكسبريميوها بغراس ا و با كوز دو. غراس ا كي تكون حاجه ايجابيه و ا كوز دو كي تكون حاجه سلبيه. فوالا نشوفوا maintenant كي تكون عندنا لا phrase complexe. دونك في لا phrase complexe نكسبريميو لا كوز parce que ou car اللي عندهم المعنى تاعهم هما لأن. parce que موراها تكون يكون عندنا proposition subordonnée. مور parce que يكون عندنا proposition subordonnée. exemple il ne sort pas parce qu'il pleut. دونك هو لا يستطيع الخروج لأنها تمطر. دونك نقولوا pourquoi il ne sort pas. علاش ما يقدرش لماذا لا يستطيع الخروج parce qu'il pleut لأنها تمطر. وهنايا مور parce que عندنا نقولوا عندنا proposition subordonnée de cause خاطرش موراها راه كاين ما كانش ان جروب نومينال ماشي كيما في لا فراز سامبل. دونك هذا هو الفرق. موراها عندنا proposition subordonnée de cause لأن راه فيها ان verbe. Par contre, grâce à ou à cause de, ما كانش des verbes donc عندنا موراها جملة اسمية. هنا non. هنا عندنا la proposition subordonnée de cause. و car la même chose المعنى تاعها لأن مور car عندنا aussi proposition indépendante. Exemple نقولوا Julie est heureuse car elle va jouer au golf. Julie هي اسم فتاة. Julie est heureuse. Donc Julie راهي فرحانة. Pourquoi? علاش؟ car elle va jouer au golf لأنها سوف تلعب رياضة الجولف. Donc مور car عندنا proposition indépendante de cause. Proposition indépendante de cause. Voilà. Donc car و parce que عندهم نفس المعنى. نقدروا نعوضوا car parce que و parce que نقدروا نعوضوها car. Par exemple هنايا il ne sort pas car il pleut. نقدر في عوض ما نقول parce que نقول car.
ou la même chose pour ici. Donc jolie et heureuse, pardon, parce qu'elle va jouer au golf. Donc نقدر نعوضهم لأنه car عندها نفس المعنى تاع parce que. Par contre grâce à ou à cause de ما عندهمش نفس المعنى. هنا كي تكون حاجة إيجابية نديرو grâce à، وهنا كي تكون حاجة سلبية نديرو à cause de. Donc parce que à cause de ما نقدروش نعوضوهم بعضهم. Voilà. إن شاء الله تكونوا فهمتوا. ودوكا نشوفوا l'expression de la conséquence. Donc يعني النتيجة. La conséquence هي le résultat d'une action ou là d'un événement. يعني هي نتيجة لنشاط أو حدث ما. Ou pour exprimer la conséquence, on utilise les deux mots, les هما donc et par conséquent. Donc معناها إذن و par conséquent معناها وبالتالي. Donc قلنا la conséquence هي le résultat معناها النتيجة. نشوفوا exemple. نقولوا le spectacle s'est terminé donc je suis rentrée chez moi. العرض قد انتهى إذن دخلت أو عدت إلى منزلي. دونك أنا دخلت إلى المنزل نتيجة ماذا؟ نتيجة انتهاء العرض. دونك كي انتهى العرض النتيجة تاعها شنو هي؟ بانتهاء العرض نتيجتها أنني دخلت إلى المنزل. فوالا. ومور دونك جينا اون فراز. هذيك لا فراز لا ناتور غراماتيكال تاعها هي سي اون بروبوزيسيون indépendante de conséquences. Proposition indépendante de conséquences. Voilà. نشوفوا دوكا par conséquent. معناها بالتالي. L'exemple, il a trop mangé, par conséquent, il a du mal à digérer. هو أكل كثيرا وبالتالي هو يعاني من عسر الهضم. Donc عسر الهضم عفوا هو نتيجة ماذا؟ نتيجة الأكل الكثير. بما أنه كلا بزاف كلا كثيرا راه يعاني من عسر الهضم. النتيجة هي أنه يعاني من عسر الهضم. علاش؟ لأنه أكل كثيرا. Donc la même chose هنا more par conséquent la phrase اللي راح تكون هنا la nature grammaticale تاعها c'est une proposition indépendante de conséquences. Proposition indépendante de conséquences. Voilà, donc هذه هي la conséquence نعبروا عليها بالدونك و par conséquent. donc اللي هي إذن و par conséquent اللي هي وبالتالي. donc نقدروا نعوضوها par conséquent نقدروا نعوضوها بدونك parce que c'est la même chose. نقدروا نقولوا il a trop mangé donc il a du mal à digérer. هنا نفس الشيء le spectacle s'est terminé par conséquent je suis rentrée chez moi. c'est la même chose, donc ce sont des synonymes. Voilà. والآن نشوفوا l'expression de but. يعني التعبير عن الهدف. وشنو هو le but? Donc le but c'est le point que l'on se propose d'atteindre. يعني le point visé, on l'exprime à l'aide de pour, afin de, dans le but de. Donc الهدف هو النقطة التي نريد الوصول إليها. ونعبروا على الهدف بهذه الكلمات اللي هما pour, afin de ou dans le but de اللي عندهم المعنى تاع لكي ولا لأجل. نشوفوا un exemple. J'étudie le français pour voyager en France. أنا أدرس الفرنسية لكي أسافر إلى فرنسا مثلا. يعني دونك أنا الهدف تاعي من دراسة الفرنسية هو السفر إلى فرنسا مثلا. دونك لو بوت تاعنا c'est voyager en France. نقولوا pourquoi j'étudie le français. لماذا راني أدرس اللغة الفرنسية؟ أنا أدرس اللغة الفرنسية من أجل أن أسافر إلى فرنسا مثلا. هنا راني نعبر على لو بوت تاعي دونك لو بوين فيزي اللي راني نفيزيه. فوالا. دونك قلنا pour, afin de, dans le but de هما on les utilise pour exprimer le but. ومور وموراهم يعني مور pour ومور afin de ومور dans le but de يكون toujours عندنا un verbe à l'infinitif. يعني le verbe تاعنا ما يكونش مصرف كيما هنايا voyager راكو تشوفوا فيه كو راهو يخلص
er يعني ما راهش مصرف راه à l'infinitif parce que كاين قبلو pour. نشوفوا un autre exemple. Donc il travaille dur afin d'obtenir de bons résultats. هو يعمل بجد من أجل أن يتحصل على نتيجة جيدة. La même chose. Donc علاش هو راه يدرس بجد. Donc le but تاعو سي باش يتحصل على يعني نتائج جيدة. Donc الهدف تاعو هو راه حاب يتحصل على résultat جيدة. Voilà. و more toujours more afin de عندنا لو فيرب تاعنا راه er يعني راه à l'infinitif ما راهش مصرف. Voilà. Donc ان شاء الله c'est clair. قلنا toujours le but نexprimeوه pour afin de ou dans le but de ou toujours موراهم يكون le verbe à l'infinitif. Voilà. وهكذا نكونوا كملنا كامل الدروس المخصصة بالنسبة للفصل الثاني لتلاميذ السنة الأولى متوسط. يخصنا درس واحد فقط في لا كونجوغيزون اللي هو لو باسي كومبوزي. دونك بيسك هو الدرس تاعو مهم حبيت نخليه في فيديو اخر. دونك راح نخلي لكم لو لين تاعو في لا بواط دو ديسكريبسيون. نخلي لكم رابط الفيديو تاع لو باسي كومبوزي في صندوق الوصف. اللي راه مهتم يكمل يدخل يشوف معنا ويكمل معنا درس الباسي كومبوزي. دونك ا تري بيانتو.